اسڪول تباهه آهن، عمارتون ويران آهن. ڪلاسن ۾ ڪتا ۽ ڪڪڙ پيا گهمن. ٻارڙا دربدر پيا ٿين. سنڌ جي تعليم روئي پئي ۽ صاحب وري کلن پيا. هي اجڙيل اسڪول تعليم جي وزير پير مظهر الحق جي تر ۽ گهر جا اسڪول آهن. پير صاحب سڄي سنڌ ته ٺهيو، رڳو پنهنجي تڪ جي ئي اسڪولن کي بهتر ڪيو ته به توهان جو احسان ٿيندو. تعليم خاطر نه سهي، ووٽن وٺڻ خاطر ئي سهي، ڪجهه ته ڪيو، ڪجهه ته ڪيو، ڪجهه ته ڪيو.